لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى يېڭى نۇسخىلىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنىڭ ئىككى پالاتادا، كېڭەش پالاتاسى، ئاۋام پالاتاسىدا ماقۇللىنىشىنى، ماقۇللۇقتىن ئۆتۈشىنى ئۈمىد قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىدىن خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دۆلەت مەجلىسى ئىككى پارتىيىسىنىڭ مەنسۇپلىرى ھەپتىنىڭ 3-كۈنى، 1-ئاينىڭ 8-كۈنى، يەنى ئاۋام پالاتاسى، كېڭەش پالاتاسىدا بىر تۈرلۈك قانۇن لايىھە بويىچە مۇرەسسەلىشىپ، بىردەكلىككە ئېرىشىدىغانلىقىنى مۆلچەرلىدى. بۇ قانۇن لايىھەدە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىدىن جۇڭگونىڭ ئۇيغۇرلارغا ۋە باشقا مۇسۇلمان ئاز سانلىقلارغا زىيانكەشلىك قىلىش قىلمىشلىرىغا قاتتىق جاۋاب قايتۇرۇشى تەلەپ قىلىندى. رەيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى، ئاۋام پالاتا ئەزاسى جىم ماكگاۋرەن، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەزاسى سېناتور ماركو روبىئو مۇنداق كۆرسەتتى. كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسى دەل ھازىر يېڭى نۇسخىلىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى مۇھاكىمە قىلىپ تۈزۈشنى ئۈمىد قىلدى. ئۇلار بۇ يېڭى نۇسخىلىق ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنىڭ يەنە قايتا ئاۋام پالاتاسىدا ماقۇللىنىشىنى ھەمدە كېڭەش پالاتاسىدا بىردەك ماقۇللىشىنى، ئەڭ ئاخىرىدا پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزا قويۇشى بىلەن قانۇنغا ئايلىنىشىنى ئۈمىد قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى بىر ئاي بۇرۇن، يەنى ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 3-كۈنى 1گە قارشى 407 ئاۋاز بىلەن ماقۇللىغان ئىدى بۇ قانۇن لايىھەسىنى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى، لېكىن ئاۋام پالاتاسى نۇسخىسى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنىڭ ئاۋام پالاتا نۇسخىسى كېڭەش پالاتاسىدا ئاۋازغا قويۇلمىدى ھازىرغىچە. ئاۋام پالاتاسى ماقۇللىغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى نۇسخىسى كېڭەش پالاتاسى ئۆتكەن يىلى 9-ئايدا، يەنى 9-ئاينىڭ 11-كۈنى ماقۇللىغان نۇسخا بىلەن سېلىشتۇرغان تېخىمۇ كۈچلۈك بولۇپ، قانۇن لايىھەدە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن كىشىلىك ھوقۇق كىرىزىسىنى ئەيىبلىشى، ئوخشاشلا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلدى دەپ ئەيىبلەنگەن شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلىشى تەلەپ قىلىندى. جىم ماكگاۋرەن ۋە سېناتور ماركو روبىيو، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا ئەزاسى جىم ماكگاۋرەن ۋە سېناتور ماركو روبىيو، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ۋە مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى يىللىق كىشىلىك ھوقۇق دوكلاتى ئېلان قىلغان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بۇ قانۇن لايىھە، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى توغرىسىدا توختالدى. جۇڭگو كومىتېتىنىڭ كىشىلىك ھوقۇق دوكلاتىدا كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغان ئەمەلدارلارنى، جۇڭگونىڭ ئەمەلدارلارنى ئېمبارگو قىلىشى تەلەپ قىلىندى. دوكلاتتا ئامېرىكا ئەمەلدارلىرى بېيجىڭ بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولغاندا، جۈملىدىن جۇڭگو بىلەن سودا سۆھبىتى ئېلىپ بارغاندا، كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئەستايىدىل چىڭ تۇتۇشى مۇراجىئەت قىلىندى.